Là, là, ma chérie, hadouk les questions, c'est pas pour les filles, c'était à coller sur le cahier. Oui, c'était à coller sur le cahier, mais c'est un autre produit. Anahouma ba'touhoum les cadeaux, Lia. Après, c'est rien du tout. Elle est belle comme d'où nous les comme moi. شوفوا هاملي كيفاش جايين. تما تقدري انتي وحدك في الدار تكتبي في ورقه هكا صغيورين وتطبقيهم وتحطيهم ويرفدوا لي زونفون لي زوتر انفون يرفدوا يجاوبوا عليه. هاي اللي كيما انا شهوده اللي كتبت لي ريبونس تاع اللي لقيتك تكتب شهد هي الاولى باش تكوبي عليها الوغ كو دي فوا كان لي ريبونس تاعهم كانوا ديفيرونت. دونك شهوده كاس كي فو في غير شهد علاء مو في غير هنا شهوده هاملك ما شهودة elle a répondu à toutes les questions. شوفوا كتبت هنايا دوكا بقات تعلينو اي عند خالتها كي تجي نقولها كيف كيف تزيد تكتب له فهمتوا. داير هنا شوفوا شوفوا الشاهد هايليك دارت هنايا عرفت بروحها وصورت روحها تصويره.